ميديا كميت صنحو أنا تصبغ لكم نسخاتكم تصبغوا له لي تسفنا قبلكم بارنا بتحجي زي ما تزلكم لكم حبيبنا نكاتل مسير تراك الراهوية سلام مفتار شجريولن مسير ترا مسير ترا مسير ترا سيكون اسمه منجست إيرترا سلام مفتار من بحرق يولن الفدرال منجستون بأبزق دايز قوم يمثلن إن هذا سلام تخوينه مس أجل حبيرن أجل هاتك يا زبال زرواجن أي كالن فرمنا أنا بريتوريان ولا لنا ركواتنا سلامون نجبر نايدجر كواتنا سرو فدرال منجست نجبر فرمنا أنا نجل يهونكم فرمون سلذ نوركم تفرمون فلتوا تايكم زول على فلتوا كوي نقله كنات كع مس أجل كنحبر ناس بهالزرواجن أي سرحني كينات معدامي زي تودع أجندة علنا مزول سوات جن عم تمسكلت مسر تقاخا حويرها تسرح بس فدرال منجستس أتليست على مزفلتوس تسمع معنا الورقة له تطفيوكم وجوته دساهونها ما قالوا خنخات وجوته زي أتبهال تسمع معاني رخا زي أي فتصم خان تولو ما جمرتها منيو عبرت مالت وج مالتيو من يغيروا ترجم زس من هو أبينا يديكشنري ترخيبه زي صندوق مالتي زي حبر زبلة زلسو زي محبار زبلة زلة نزل صندوق مالتي زي صندوق نبلة زلنا خان سلام أواج مالتي أبز خبابين هذا السودان إيرترا جيبوتي ما تشوف تقيل كامس كلها جرات مالتي حبير كان أي بسلام نايم من بار تقولون نخل وكاز جبر مسماد ماله دايم بركلا يكونه كل زس من يترجم لهم أبينا ديكشنري يبرخيبهم وج نوجع لنا مالت ويد ماني موجع مالت ويك أوجين كان حدا كتحرم مالت سمني كيروه إذا ما تاي بهالسرعة ما بقى بعد الله فالف مالت والجزء تجبن زلوه تشجر زلوه يود فرهم تسجل مهنيات أنت دع السلام جيروسي دسج قالوا منيو تقطع فيه حد نبرة تتسريع صعب زخباب زلهم كلها تكون تتشهم تتباهلهم منيو تسجوا ويمني تفرح تليبه جل يا مسؤول زخون انتي قبرلو ينوك إيلو تمازاب مالتي بسلام تاي حق انت اليوم انا حزب تግራይ زحاتو تحطو ناي ملسني حنت تحطو حبس بزمص تسكه نزي اسنتاي بلا نسمع انا عاد استحنت تحطو حطت لا تكيتاچو ابز نبر كالو سلطان زبن اب تግራይ كاوز كل سقاينا مكرا مسيخا كتقمط كلها ورق ام عدل نيرو ازورق ام عدل بسعته مس فيدرال منجستي كوينكم الزم أما أخل وحج زلو تفانا قلتي أحواتنا نايم من اللاس عدل انت يتعنا قيفوكا بالنبر كايو خنيطاس لين فتصم كايو الزم لتعنا قفو نفلطو مينا سلسته ويم 4 سبات سلط اندليتي كم زلوكم نفلطينا لين السم كالي كأتو زيدو لي سبات كم زلو نفلطينا بساعته مس فيدرال منجست خوينكا ارمجا استخاخلكا لا بتخكلنيا مسمر كتاتو زي كالكم بتلي التخبروا كبر جرنال صارقاد نيرمو غنخا كالات سباتم نيرموخا لتخبر ابراهام بلاي من يركوا እዚ ነገር እዚ ክትፍጽሙ ወለይ ከአልኩም እንታይ አይኩም ኮይንኩም ኣብዚ አዲስ አበባ ዘለው كنون سمعت صنحنا نتوم اب አዲስ አበባ ዘለው ተጋሩ አኪቡ ከዛርቦ ሚሉ ወይ ጎዝጓስ ክገብር ጽልኢን ክነዝሕ ምስተዛረበ ካብ ህዝብ ዝመጽኡ ሕቶኹም ለዘይክእል ተገምጢሉ ንስን ህዝብ ትግራይ ሓላኢው ክመስል ህዝብ ትግራይ ህዝብ ኤርትራን ሰላም ክህልዎ ናብ ጽምዶ ዝጓዕ ዘሎ መንገዲ ንኽኸልፍ እንታይ አኪቡ ከዛርብ ጸኒሁ ناي سلام زمسل وي حالي زلو زمسل نتحنت حتى ግን اسراء بسلطان زنبر كالو وان انتي كويني زي تملسه حزبنا انتي كويني حزب زي ترده قبل خلو ازعتو زي ابن اگداسني مخنياتو ابوان زنبر كالو سلطان انتي كون كازي غبركايو تبلو زلخه حاليتنا حزب تግራይسي انتي كوينو زي تتغبره اتي ابغزا زينبر زلو ابغزا هاغرو سدتኛ ሆይኑ ዝቅመጥ ዘሎ افقدت يندا من تاي مرحو زي دلهم له زي نادهم له زي معرارهم له زبال حتى نحد ردو سبزي أبقررو عزمية زي كوحد عزي كل عزمية زي بزغانة تم تقارو لبخو قبرينا احنا زيادة نمسوين كما يشرح خمزة له بعلقيتها شو كامل حنا توريدهم كلوس اتداليوم وزلو مسلا وي أجندا نايكوين الداليوم وزلو نجر داليوم وزلوس سلاماويان كم سلم رسيوم زغلص وزلو يتخونا قد نقصل جينا معرق ندي بعلوم كأني ملستات هو الله ونسمع يا حبيبنا مس أول سعيد سلستراخبه فدرال منجست قوس دلو ويلوم عنكسن حقن زغلصو سبات
رئي يحق سواتو ناي تقرأي قداي ناي العلاونة قداي زملكات فيدرال منجست مخانون صحف رئي اوكي حزة تقاوي امزياتو كمانا كلاتنا تقارو مالتي رئيتو خو غلو قن نعملنت زالان بسا أبتحت من له بزعما العلاونة ديم زواقو علو كاو دحنا زحشو زردو سواتيم كاخون زول زلو كم تزول كيو العلاونة كم يدي زهلو وعل الجرس أمونغو تقراين أمونغو إتيبيان إرتران زلو نايدو تقراي سرت زقبرة ناي دنبر بسحاب بتوعل الجرس كيف تسب ترى زي كونس أفتو على إزولو يلو كالي أخينات أقويدو حاولوا أقويدو كيدو زلو فيدرال منكستي سلازم أمريتو إزبر بقى هو زاش فانكو يتايديو حاول ياخد قول يخا يخوناني لنايانا وكنات كنأتو ايوا تقرا معناتو هزب اقتصاديدو إزولو هزب اقتصاديدو إزولو سلازم أو كالي أخينات ياخد والقبميتو وزولو حزت لك كمتيتم أوادي سابا زحاتتو تايكوينم هزبنا حساب حجي زي تملسو أفقدوتين لازم نبرو زلو فقدو ربع زلو نعوك يتقبر أجن تايكول سنح جيتاتو نمنتاي سلام يقبرو سلام بمقبارهم سي كنات يمزو وجلو ويدماني نمنتاي تصندو يبلو تصندو نزبالو سي كنات يمزو وجلو زبل ترقم زهابو بعال جيتاتو قالتون اللو سلاز كميل كايدا هزب خاخي ملسكاكم وتبل يبلوم قالو متشم نمان يمكشكو عودة اليوم زلو تقراواي تسامام إذن زلو خوين تسمعوهم أبزوان زم ردع بينا لو زغنا جن نسمع نغطس تسينا بزعبا ناي لا لاونت حلاو جيركاس فيدرال منقسنا إلى لو نتبع الوانا يتهيدون يتكام خد خالي نتعزاز بيه خالي ودورده فريمو وزماسة بزعبا كحق منقستا وزغون ركبات كيف تصوم زبالي بتعمي أنا حزب سرو يدين كان يزلو إثيوبيا منقستي أبي أحمد زمرها منقستي أو عفار كل حالا مريت يبوتا هيو حيلي هتيرو زلو مني بعلو مالت تتقرأي زلو منقستكو بحقنا واقع انت تبعي لأني أبي أحمد منقستي حقر بس أواجي نود وردس بتبريتورياي نود وردس شما أبي أحمدي أنت أرود وردس غنا حيلقن أو عفار تفتيرو عفار ناي أبي قزاتي أيوة ناي عفار كل البلسقن ناي زم حدرو ما يكون عندي بدس بغطى يكون بتزواورون أبي أحمد فقط زي ولا كله وخن بريخ سلزي زينا رأناس كي يجرنا إنا بزعبة حقنا وقال جرم قال يومكو حرام مريت كوينه بس حق استنتنقول له بحق درجة استتحيز خد له وزوله مالتي بيزيكالي حدث مسؤولي مالت كقادس يخدي كعتق يخدي روحته تخرج عجز برات انت اللي يقول بزعل حقي وقال جلك عم صلوا له صنحنا اتحق بعلو زفر صوت له ود بشاشا تقمت له تجارو تروريست እንዳፈጠረ له مبهاجرهم قبل شبراويان نحن بلو نخل منقس زي فلطم او وشت تاهاجر حد اب تግራይ ዘሎ ክልል ትግራይ ዝባሃል ናታብታ ክልል ዘሎ ዝተመርጽ ወድ በሻሻ እንዝኽብሎ ጽንሐ ወድ ወረደ ንዑኑ ኸዓሉ ባዕሉ እንዳሰርሐ ብጎኒ ናቱ ተጻረርቲ ወይ ናቱ አንጻር ዓይንደልዮም ናንዞም አረገውት እንዳብሉ ዝኸዱ ዘሎ መንስያቲና ና ሎሚ ንሕና ክንቀይራና ትግራይ ዝብሉ ዘሎ ባዕልኻ እንዳፈጠርካ ደሞዝ እንዳሃብካ ዘሎ ዝዕጠ ዕጥቅ እንዳዕጠካ تجمعتلك حق خبر كتبل زي حق እንዳخدك አውሽታ ሀገርካ ግብረ ሽበራውያን ወይ ቴሮሪስት እንዳፈጠርካሉ ንገዛ እትዝመረጽ ካዮ መንግስቲ ወይ ድማኒ መራሕን ትግራይ ክኸውን ዝመረጽ ካዮ ንዑ አንጻሩ እንዳሰራሕካ ከመይሊ ዝኸውን መቸም ግብረ ሽበራ ይፍርልን እንኳን ጎንዶ ሻሻ ኢትዮጵያ አብታዘላታስ እንዳወሰኸላሲ አብታዘላታስ ተወሰኸታ እንዳወሰኸላሲ ጉዳምኛ ሕግ ክብሩ ካብሎም ኣሎ ብዙኾነ ንኺድ እንታይ ሕጊ ክኽብሩ ደልይዎም ዘሎ نسلام ديو حق زخبر ويس نسلئي ويدما نخوينات أنا حقي ود بشاشة زمتشو أهين نود بشاشة زمتشو نجر ود نجر كوينات ود كوينات أحزاب ندات أفئن السوب سلطان وقت زدل يلو أجندات رئيس فتر زلو خلق زي جن حزي كأوصاجيروس أب عفارن أب معراب تجرين سقى عفار طرح خليلك أب معراب تجرين أو عفارن من قستي إثيوبياس نعطقات
يودب يسلطن يحجز يعتق هذا ساعة زيادة زي قبر المنجس إثيوبيا هم عراق تقرأ يتكز يزب مالتكو كاسمير معراونا معراق سجر زلة تكزاسي كي تسجرس حاصر زي بقول لعلوت مرارحة حلتات مكل خال إثيوبيا من رقاتات الناترخو عسلطناتات الناترخو نظم كمزول استعد قصات ما مرحنته سابورت تجاورة الرئة مالتي هذي أو عفار كابز جبر متخلات بقلتي كدان مجبي أتكي ما هي زبحر زمسها صلوا نجارات بمقرب ناس خمسة ولا حيلتات يود بيعتق يوافر زين تاين مبار بتقراي شوف عنده يزوم بخي نعم متهم مالتي زين كل زخانة إحساس سممع بريتاريا زي كنا سنفرح سممع بريتاريا تاي تعرف مالتي بالحرب لذي زي عالم كفتون قبر لنا بايزوي زي أمباسادر إيرفين ماسينغا بقلت سنة غير ما يمينا زي نخلط هذا بسبب نزلوا دبلوماتيك كوميونيتي أمباسادرات إمباسادرات بقلت من قصي كيف يعزقوا دزلوا كايدا سممع بريتوريا بس من قد زين مفراسي خيدا له قود وزدالي أكلات خمس زلة زي تفتح حساكم سرفايف كقبريز من زداليكو كم زي بقى قصل كم زلة ساقمات مخنياتو مزبط تقرأي أكوابي وزلوا ساقمات فتحمس كل مزبطات بالسلام من بعد متجمير وخينو كل أحداد يمكن اللي تكحت قوري تخيل مخنياتو بقى سلام يوسكالات سفتح حساكم زلوا هزبي ما نمسال عيو خون زي خيل هزبي قديم كا خبيب كا سلسته ميتنسسان دلي تكحت قوري تخيل سلازي زي بتعني كم وين خلص الزدلة نزيو هذي حزب بأبزاس عتزيا مس يرترى استفتر حدش نجار يلا مس يرترى استفتر حدش نجار انت هاللي بحقتات له بحقتات مالت ندايو حزب تجري حزب يرترى حزب تجري حزب السودان حزب تجري حزب أمحرة حزب تجري مس حزب عفر بقى سلاماوي زقنا غربتنا خلوه بحقتات تجميرهم له بحقت فتيهم له عبي بحق له إذا بحق زي كم أي تبقي سزله كله بقى بكل ما أزن زلص كاب بخوينات سان كم بال مالدي وأنت عينا نقدر زلنا أنت عينا نخون زلنا خابز بال مالدي استبقسم بقى سلام يدلين أي خابز بال استبقسم مالدي فلذي حزب تقرأي مس حزب إيرترا سلام كنبريو مالد حزب تقرأيس مس حزب إيرترا حزب تقرأيس مس حزب إيرترا خوين نخالي خوكي مالد هيكون حزب تقرأي مس حزب إيرترا بسلام كنبر له مالد حزب تقرأي مس حزب إيرترا يكون مسكالي حزب تاع بسلام كنبر له مالد سلام بحرياس مزخون أكل طرح مريض كاتجورن سلام يزدل انت الكاس مسكول إخا سلام تنادي سلازي كم تكون سمعت صراحة حدش نقدر استفتر يلن مس إيرتراسي انت يتفتر يزولو حدش نقدر استفتر يلن انت هيدا بهجتات يزولو نمتاي تبهجتات نسلام ترايو اتي نسلام مالد جن نقينات زعدميو ويدما نقينات يزقوي زلو كل زترغم زلو ود بشاشاب علي خمت زبلنا قديمنا سرع الموبا بعلف حلف معناته نسيو نجر زدل زلو نسيو غبطاتات زدل زلو نسيو خنبركخ بقى نغوس كوين خوص دلو شوعي نغوس غلز زلو نسيو سلازي كمي غير كانتي نسلام تعقفو ببعل جيتاچو اكس مرحتن صيغا نحزب تግራይ አኪብካ እዚ ግበር ዘሎ ናይ ሰላም ፀውዒት ናይ ነገርዩ ደይ ሕጋዊው ስርዓት ደይብሉዩ አንጻር ናይ ፕሪቶሪያ ውዕል እዩ አይ ናይ አንጻር ፕሪቶሪያ ውዕል ዝኸይድ ዘሎ እቲ አውሽጥ ታመረት ትግራይ ትበሃል ክልል መራሕቲ ባዕልኻ መሪጽ ካነቶም መራሕቲ ዝቆጽሉ ዝኽእሉ ካኒ አጽዋር ሂብካ እንዳጥቅካ መንሲያት ገንዘብ ሂብካ እንዳታለልካ ዝግበር ዘሎ ድኽነቶም ሪኡ ጎኖም ሪኡ ኮይን ተጋሩ ገንዘብ ንህቢና ንሕና ትዲኤፍ ገንዘብ ኣይክፈልኒ እንዳበለሲ ገንዘብ እንዳኽፈለ ኣብትሕቲ ማሕፍሉ ዝእትዎም ዘሎ ቴሮሪስት ዝገብሮም ዘሎ ንገዛ ሃገሮም ክወግኡ ንገዛ ትግራይም ንገዛ ታ ክልሎም ታ መሬት ሃገሮም ዝኾነት ትግራይ ንዓን ኹርጉ ምስ ወድ በሻሻ ተጸሚዶም ተሰርሑ ዘሎ መንስያት ናይ ሕጂ ከም ዝራእናዮም ክንሪኦም ኢና ቀሲልና ኸ ተኾነ ግን ከምዚ ዘሎ ተወረ ነቲ ሰላም ዝደል ዘሎስ ነገር ትደልለኻ ነቲ ነገር ዝደል ዘሎ ኸ ሰላም ከም ዝደል ዝገርካ ምቕባእ እዩ ኩነታቱ ብስማዕ ግን ንቐጽል በጣም ዘግናኝ አይነት አፈራረስ ነው ደግሞ ምን ፈርሰው አሁንም እየፈረስን ያለ ነው
የሶማሊያ ሞዴል አይደለም የሱዳን አይደለም የዩጎዝላቪያ አይደለም እጅግ ከዛም የከፋ ሶማሊያም ሱዳንም ዩጎዝላቪያ 120 ሚሊዮን ህዝብ የላቸው ሶማሊያም ሱዳንም ዩጎዝላቪያም የኢትዮጵያን ቆዳ ስፋት የላቸው ሶማሊያም ሱዳንም ዩጎዝላቪያም ሲፈርሱ አሁን ያለውን የትጥቅ መጠን የጥላቻ መጠን የመገዳደል ፈቃደኝነት አላሳዩ I tell you በጣም በቅርብ ጊዜ ውስጥ አዲስ አበባ ውስጥ ብዙ መንግስታት ልናይ እንችላለን ብዙ ዋርሎርዶች ልናይ እርሱ ወለጋ ትግራይ ሐረር ጎንደር እርሱ ከጉለሌ ፒያሳ ማይትሄድበት ቀን እየመጣ ነው መታጨበጨው ደስ ብሏችሁ እንዳልሆነ ለገምት እና አሁን ሱዳን ያለው ነገር በቅርቡ ወደኛ ላይመጣ እንደሚችል ምንም እንደሚመጣ ነው እንጂ ምልክቶች የማይሳዩት እንደማይመጣ አይደለም ስለዚህ ቀሊል አይኮንም ከምዝ ብሎ ጽንሐ ልክ ወለጋ ሐረር ትግራይ አምናና ሄድሉ ጣፋሉ ዘሎ ወይ ድማ ነና ሄድሉ ተተፋኒኑ ዘሎ ክልላት ማለት ከምዝ ሀገር ሒስካ በዝቃ ከምዝ ክንብሎ ጽንሐና ንትግራይ ጥራይ ባዕሉ ዘሰልፈሎም ዘሎ በአፋር ይኹን ወይስ በምዕራብ ትግራይ አሰልፉ ደሞዝና ከፈለ አጽዋርና ሀበ ምግብን ማይን እንዳ ዋፈረ እንዳ ሓብሓበን ዝዕብዮም ዘሎ ሓደሽቲ ጸላእቲ ንትግራይ ጥራይሲ አብካልኦት ክንታይ ይገብራሉ ከመይ ይገብራሉ خلاص ንትግራይ ጥራይ በአፋርን በምዕራብ ትግራይን ከመይ ገይሩ የዳልወሎም አለው ጸላይ ትግራዋይ ምስ ትግራዋይ ንኽጣፋ ንኽቃተል ማለት መርሒኛ እንደለና ባዕሉ ቆይ መሪጽሉ መራሒ ነትዝበረጽሉ መራሒ ግን ንዑኻ አፍርሱ ወይሉስ በትልኡ ከሎም በምዕራብ ትግራይ በአፋር እዚ ካብ ሱዳንን ካብ ዩጎዝላቪያን ዝኸፍእ አዋዳደቃ ኢና ንወድቕ ዘለና ማለት አፈራራስ ኢና ንፈርስ ዘለና ከም ኢትዮጵያውያን ብሎም ኣሎ ልክዕ እዚ ኢትዮጵያ ዘላ ዝመስሎ ሰብ ብዙሕ ኣሎ ኢትዮጵያ ዘላ ኮይኑ ትስምዖ ኣሎ ሕጊና ንኽብር ዘለና ከም ኤርትራውያን ነበር ኢትዮጵያ የላን እኮ ክትሪኣ ከለኻስ ንሕና ዘይኮናስ ባዕሎም ዝብልዎ ዘሎ እዩ እቲ ምልክታት ሲ ንኸይትፈርስ ዘይኮነ ዘርኤና ዘሎስ ከም ትፈርስ ይዘርኤና ዘሎ ብሎም ኣሎ ከም ዘላታ ንኽትፈርስ ምዃና እዩ ዘርኤና ዘሎ እቲ ምልክታት ምዃ ካብ ሱዳን ኸፍእ ካብ ዩጎዝላቪያ ኸፍእ ምክንያቱ ሳቶም ሲ ኣብ ነንሕድሕዶም እውን ቶም ህዛብ ማለት እዩ ዝጣፍኡሉን ዝቃትሉን ኣይነበረን ሕጂ ግን የኢትዮጵያ ነገር ተሪእናዮ بوغن تግራይ ዲ بوغن عفار ዲ بوغن ወለጋ ዲ ወይስ ናይ ፋኖ ነገር በዝናይ አምሓራ ኩምኡ ናይዞም ኦሮሞ ኃይል ዝባሃሉ ዞም ናይ ሸነ ዝባሃሉ ዲ ኩሉ ይኻሲ ኢትዮጵያስ አላ ዘብል ፖይንት ለዋዶ ነጥብል ለዋዶ ትርፎ ሓድሽ ግብረ ሸበራውያን መውላድ እንተዘይኮን ወድ በሻሻሲ ሓድሽ ግብረ ሸበራውያን ይዝወለለን ዘሎ ባዕሉ መንግስት መሪጽ ብሎም ባዕሉ ኻን መፍረሲ የዳልወሎ አምና ንሕዶም ጥራይ ክናኸሱ ናው ገጾም ከይቀርቡ ንዚ ሰሓተ ሓላይ መንእሰይ ግን ይወጽእ ኣሎ ሓራ መሬት ትግራይ እንዳበለ ማለት እዩ ልብ ግበሪና ንብሎ ንዑ ጻውተልካ ዘሎ ወድ በሻሻ ዝገርም ካለው ተምናትና ዝባሃሉ ኤርትራውያንና ባህል ተኻስ ጉዳይና ይኮነን እዝናይዞም በአፋር ዘሎ ገለብሉና አለው ወድ በሻሻ ዝወለዶም ጸላእቲ ናይ ትግራይ ንኤርትራውን ጸላእታ ምዃኖም አይትረስዒና ክንብሎ ንኽእል ምክንያቱ ንሶም ንምንታይ እዮም ተዳልዮም መቸም ወረዶ መርዓ ኮይኖም ኮበሮ ሒዞም ክዘሉ ይኩን ተኾነ ግን ልብ ድሰአኑ ደም ወይስ ተሸጡ ቀሲልና ምስ ጊዜ ክንሪኦም ኢና እንተኾነ ግን ንቀጽል ይገባናል በግፍ የተወሰደብን ቀይ ባህር አለ ስለዚህ ትውልድ ሁሉ ቀይ ባህር ይላል አዎ እኔ እግዚአብሔር ይመስገን በህይወት ዘመኔ ቆሜ በህይወት ይያለሁ ጓደኞቼ የተሰውበት ስለ ቀይ ባህር ስለ ዳር ድንበራቸው የሰውበት ዓላማ ያው ሊሆን ጊዜው ወቅቱ ስለደረሰ በጣም ደስ ብሎኛል ዛሬ የትም ቦታ ስለ ቀይ ባህር ነው ወሬው ባንዳና የባንዳ ልጅ አያቶቹ ወይም ደግሞ የቅርብ ቤተሰቦቹ በድንበር ላይ ተሰው ብዙ ቋለ ባንዳ ሆኖ ጸረ ኢትዮጵያ ስለዚህ ባንዳን አይመለከትም ባንዳ ሊመራው ይችላል ባንዳ ይሰደባል የበጽግና ተላላኪ የፌደራል መንግስት ተላላኪ እንዴት የኦሮሞ ማይባል ነገር የለም ኖ ጆሮ የለኝም አባቴ እኔም ወዳቸው ጓደኞቼ በስም ጥራኳ በትሪ ማት ሰውጠራለሁ አልጌና አፋቤት ቃሩራ ላይ የተዋደቁ የራሷን ላባነጋ ልጆች ያጼ ቴድሮስ ልጆች ያጼ ምልክ ልጆች ያጼ ዮሐንስ ልጆች ኢትዮጵያውያንን ይያሉ የናባጀ አረስንቱ ጀግና የኢትዮጵያውን ጀግኑ ልጆች ኢትዮጵያ ዳር ድንበሯ ቀይ ባህር ነው ይያሉ መስዋዕትነት የከፈሉ ታነግራቸው ስለዚህ የቀይ ባህር ጉዳይ የልመና ጉዳይ አይደለም የቀይ ባህር ጉዳይ ይገባናል ነቲ ስፍር ጀጋና ኻጽዋልና ጸንሂዳ ዘበይዚ ይገርም ኮይ ከዘምት ዝመጽ
اب مريت إيرترا دخوع خوين زترف درجي أسوس جاكانو أي مبلنا له خمسة سبعة سنة هنا زي أتوم من تأمزلو أبتني عمس من قد خمسلو ينا أتناي هاي لسلاسة ناي درج زنبرة عمس السنة بوتاتهم سلزغنا اتباهلتي نعوك نتكبروا لنا بمخنا انتاي بزحنا دو أبدأ بقى نايدو حتى هاجر بحق بقايو 220 مليون زحازة جينا أنا 250 كبت صحيدو قلت 200 ولا حد بليون بصح قداينا يكون الساعة مريت كان ساعة تنات كخاو حليف كان بيك كيد زيهم حق جيرهم وسلز بزح خاص كتعمس عندماتك تمالكم جيرهم إنجليزيين أمريكان نيرتلا قرينا ما وحد حزبي وبلون نتو يلو حج خاني إزح حلم زلوا جينا أبوتاتك كعمص إلهم تم جعان تبلهم زلا خبوتاتك سي حمو خشتي وين دقعي ناي مريتنا خوينهم تليفون زلوا صبوا كلامي كومو فلتلايزر كتكونوا تدليهم دقعوا انت مريت انت هاجرنا تكون تدليها مساء نص 5 مونكا اجوها اوكي زخنا قلنا احنا مهدنا نصل حرة منقص إثيوبيا تجري أبتحديت محدر حنت العلاويت كلليا زي معت حطوتات اللوا أب ما خلاه منقص إثيوبيا كوين جن كاب سراويت تجري ندافر سديو مدرسة تجري نعندا ولديو أب عفارن قالوا تكهبتات إثيوبيا حرام ريتي لوهيبو كلهم دقلبه عد كندا شكمه أنصار تجري زسلف زلو منيو زي كوينات مالتي كونن ديو تاي مالتي كوينات مسألة وقاعد يصوم من مدن أنصار تقرأ من مسألة معراب تقرأ اليوم ده لهم بعشويت مسألة تقدر معراب أنا بزعم معراب تقرأ يكون كل زول أنا حد سبات سي مثل يردوا ودو إيزول حد جالسي تمثل مالتاي مخان يردوا ودو كون مغنياتو نحد من قستي إلكا زقوم كايو ويدما نتقرأ كمرحايل زقوم ود بشاشة بمرجو بعلو زحريو نعوق عني سيراناتو زوز أورورو ويدما نعو عين دولين ينزلوا بعلقة كاب سرايت تقرأي كاب TDF آليقة جنزب نلاحب كان دابلعقة دومز نلا جبر كان نبينو كال نتقرأي زحلي تقلاساي ويدما قب حرامري تقرأي نابله زب قلهم زلو ويزول دوم زلو نعوهم سي كميل كي أخا تقالست تبلهم ترورستين البارزيهم قبل شباراويا زول نساون سنافا يكون تمام جرا قلت أتونس معنا هذا زلخو من سيدي عفر وسيدو زو سلطنهم زلو تقارو من اسنيات زي كنات مالتي يكونن ديو كم يخاطر وأما منقص إثيوبيا كوي أنصار كل لهم حرخهم غير دي منقص إثيوبيا أنصار أوراميا كلهم غير دي منقص إثيوبيا تحاول كين كان مرايو تحاول كين كان أيو لا حق انت شفتك حق انت من كان نحن خلي لي نقلن مغنياتو سيسي على السوشيال ميديا زي بمعلتو زوتك بمعلتو مصيام مجلس زهبو اكلات اندهالو نزي كم يغير كاري من تما ابزناي عفارم تم عفار زخدو حواتنا كو خم يبلو حواتنا كو يمت مال مقالستنا زنورو تغارو سلازي منقص إثيوبيا عند حرزو يدقفهم تخوينو عفار تايقورو له عفار كل على وجزءات مريت تقرأي مريت إثيوبيا قويو نحر مريت كاف قادير كان نحر تسلطنا هالليها هاي مالتي تدقفون لها مالتي يكون عندي لا زي عمل لسلي ما نسجل ما نسجل حمزة صادق نو أنا قد حطو إيا حتيته أنا حتى كوكاي أب جزءات لا وجزءاتك سخونا حيلي أمتيخا تسلطنت هالليها وتدراوي لا نقول تسلطنت وتدراوي سلطنا عند هذا وتدراوي عتكي عند هذا أمريتو وحسنا خلالا تغيروا له عند حرزة سلطن هالليو أمها أنصار أب تحتيخا نزلا حنت العلاويت كل انت سلطن انت هالليها إذا كوينات مالتي يكون عندي يسكتورقو ملي انت أي مسلكي انت أي حتى كلمة أبي تقرأ أحمل صوت اللوح تمالي TDF كوينه نتقرأ يستقالوا استقالوا اليوم مع شويت مالت كوين ردي الله ما لسي سمو كل نيرنا بركة خيره نجيهم حتى حزي بزعباتهم قلعوا خلي يجزي خنوا العلينا جن بزعبا من قصي إثيوبيا مالت تقرأ أيام كوينات تقصقص سلام الشعبية سلة سلام كلتي حزب سلام يكبر بالتزي كلتي حزب سلام يكبر بالت هب منقو حزب تقرأين حزب إرترا عنتو تقول صنيركا عن سعم مغزرة عنتو تقول صنيركا ناسي حوات حزبينا حزب إرترا حزب تقرأين سلام يدلي يسلز بالناس مس حواتنا تبع إسكاي تبع إسناينا مسيس بيا تاصل نيرك ما يفلتني مسيس الشغاتين عين نقدي سلام وين نقول زلنا حزب إرترا حزب تقرأين سلام يزبها كودال هذا شغات عين نقدي
المهم كم زي زلوا تورخ نسمع صرحنا نتهم رامريدو بمعرات تግራይዶ زغورو زلو ود بشاشا انصارت بعلو زحريو اب سلطان قميطو زلو ود ورده انصارناتون زسرحو نتግራይ حرخ نغبرادو دابولوسي نعم شعوس ود بشاشا تتعاويتم تقبلوا مالت دي ايكون انتاي دا نخربشو تورستي يفطر زلو غبره شبراويان بارجو تغاريون غلي يغونسي تورستي تمالم استديف ينبرو غلي ينبرو اسي كون انت اغداسي اتنسو بعلو زحريو ود ورده انصارناتو دسورح اندحر حادث حدا منغست فطيرلكا تورستي يفطرالو منغست يزبال تقاومتي كورنزيو غبره شبراويان نايت هاجر يم زخون زلو بتم غبره شبراويان كانتاي غبرو مالو سقير يريو مالو مالت يمبري سراوت سديدو ابزا صلالو ليس زي قالو سولدا ግን ወደ አድጊ ንዑዝ አምሰሉ ናቶም ስለዝኾነ አጀንዳ ተቀቢሎሞ ይካትዕሎ ማለው ንትምስ ኤርትራ ሰላም ዝብል ግን ናይ ኩናት ጻውዒት ይብሉናለው ወይ ጉድ ማይና አቀብ ብሎ አዚያ መንግስት የራሱን ገንዘብ አውጥቶ ወይም ደግሞ ከነጋዴ ሰብስቦ መዝናኛ የሚሰራበት ምንም ራሽናል የለም ሀገር እኮ መቀለጃ ነው የሆነው ጓዶች የጫካ ፕሮጀክት 1.5 ትሪሊዮን ኢትዮጵያ ብር ነው የፈጀው እንጦጦ ፓርክ 6 ቢሊዮን ዩኒቲ ፓርክ 5 ቢሊዮን ወዳጅነት ፓርክ 5 ቢሊዮን ሳይንስ ሙዚየም 10 ቢሊዮን አብሮሆት ላይብረሪ 6 ቢሊዮን ግራንድ ፓላስ ሙዚየም 10 ቢሊዮን አድዋ ቪክቶሪ 20 ቢሊዮን የመስቀል ስኩዌር ፓርኩ 4 ቢሊዮን ኮንቬንሽን ሴንተር 40 ቢሊዮን የአዲስ አበባ ኮሪዶር የመጀመሪያው ፌዝ 100 ቢሊዮን የአዲስ አበባ ከንቲባ ጽፈት ቤት ማደሻ 2 ቢሊዮን ጎርጎራ 5 ቢሊዮን ወንጪ 5 ቢሊዮን ጨበራ ጩርጩራ 10 ቢሊዮን መተሃራ ሪዞርት 30 ቢሊዮን በኮንሰርቫቲቭ ስቲሜት 2.25 ትሪሊዮን ብር ነው የሚሆነው ከሲምቦሊክ ቫልዩ አንፃር አንተ እንዳልከው የአድዋ ፕሮጀክት ምናልባት ብሔራዊ ስሜት ለመፍጠር ምናምን ከሚለው አንፃር ምናልባት ላይብረሪ በተወሰነ ደረጃ ኢቭን ላይብረሪው ራሱ በዩኒቨርሲቲዎች መሰራት የሚችል ዩኒቨርሲቲዎች መደገፍ የነበረባቸው ስራ ነው እነዚህ ቫኒቲ ፕሮጀክቶች ብሎ ፈረንጅ በእኛ የሳቀው አይደለም በኢትዮጵያ ደረጃ የኢኮኖሚክ ቀውስ ውስጥ ያለ ሀገር ተውና ዛሬ ላይ ሀብታም የሆኑ ሀገሮች ራሱ ሊሰሯቸው ገንዘብ የማይህዝብ ገንዘብ ሊያወጡባቸው የሚደፍሩ ፕሮጀክቶች አይደሉም ነው በስ አሽንኳይ ኢትዮጵያስ አብዕዳን ዕንዳን ዘላ ክንድዝ ዘአክል ባጀት አውጽኻ ከምዝ ክትገብር እተን علنا زبلا عقم زلون كمان ايدفرون ينز خمس خسر حابلنا له ግን እሱ እንታይ ይዝደል ዘሎ ስም ኩዋሃቦ ይገብራሉን ኢትዮጵያ አخبال አጣሐንቲ አዲስ አበባ አባጥራይ ተኸሊሉ ካለ በደርቅን ብጥሜት እንዳሞተ ህዝቢ በቃ ዝርእ ነገር ትገብር ከምዝ እኮ ትኾናላ ትዓብላ ትብልጽጋላ ረዩ ወዝምስ መጽ ክባሃለሉ ትገብሮ ዘሎ ብናይ መን ገንዘብ ከምናይ ርሶም ከምናይ መንግስት ገንዘብ ዲ ካብይ ዝመጽ ገንዘብ ዙን ሕቶ ኮይ ግን ንሱ ሕልም له ነትሕልሙትስ እንተ ኮይኑሉ ማለት ንሱ ንخسفرሉ ጥራይ ዝገብሮ ዘሎ ሁሉ ሽም ኩዋሃበሉ እዛ ባሕር ትብል ሽም ካል ኢሎም አሎ በቃ ዝብስል መንግስት ንጉስ የለን ትሪኡለኹም እንደምንታይ ቤተ መንግስት ሰራሐሎ መዛናጋ ሰራሐሎ በተራኻስ ብጥሜትን ማይንዝ ሞት ካ ህዝብ ትረክብ ማለት ኣብ ኢትዮጵያ ውሽጢ ተሆነ ግን ንኸይድ ንቀጽል از ستالين ببهالون حدا والقسم بقول كو خاو امريكا تغيبو اسمرا اتيش حدا ستالين حزب تግራይ كوكل አይከኝ ምክንያቱ ስታሊን ተማሊ ብዙሕ ናይ ሪስክ ናይ ገበረ ሰብ ነተቀል ናይ ጽለ ህዝብ ኤርትራ ህዝብ ትግራይ ድጉስጉስ ዘበር ሓደ ጋዜጠኛ ስታሊን ከነግረከም ምክንያቱ ህዝብ ኤርትራ ከምዝ ገይሩ መንግስት ሻዕቢያ ኣብ መሬት ትግራይ ኣቱ ከምዝ ገይሩ የጋውሕ ነይሩ እታ ከም አይሉ ለሕልፋዝ ነበረ መልእክት በተደጋጋሚ ዋጋ ክፍያ ያብሰብ ናብ ካለ ከይከና ናባይ ብጻ ናይ ፍርጥኒ አይቲቀን ስታሊን እኔ ኢትዮጵያዊ بميديا زاكل معي بميديا زاكل وجي افتناتو channel دزرغو مالتي معي افتي حما غزي كمان افتي كينات غزي خو ميل حالتنا عطوان كبان غزي ارتست بعلم جيتاچو ኤርትራዊ ኣብ ማእኸል መቐለሎ ምስ ቶማት የምረሎ ለዓሎስ ስልጣን ናይ ሻዕቢያ ርክብ ገብሪ ክሳብ ሕጂ ድሕዙ ኣካል የለን ኣብ ዝረኸብኩምዎ ኣትሕዝዎ ስጉምቱ ወሰዱሉ ኢልዩ መልእክቲ ሕልፍ ለይ ቢቲቪ ዝኣክል እሞን ዓይኑ ውልቀሰብ ክሳብ ተኣሲረ ብሰንኪ ስታሊን ማለት እዩ ረዲካ بعد جزيس لازم برشة ستالين مالتي ماذا حج خمسة بيبرد الحج بعد ستالين سي ما يتقمن يرى بحيان بزعبة حزبي بزعبة هاجر لا حسب يقول له من
እሳቶም ዝኾነ እንደይኮነ ቆጣጤርካ መጽኢኻ ኣብ ሚድያ ከመይ ጌርካ ሰብ ተባልዕ ዘየለተምጽ ሰበር ዜና እንዳበሉ ሰራዊት ሻዕብያ ከምዚ ገይሩ ህዝቢ ትግራይ ከምዚ ኮይኑ እንዳበልካ ኣብ ከምዚ ዕዳጎም እትናቶም ዕዳጋ ኣብ ደማው ግጭት እዩ ኣብ ሰላም ዝረኽቦ ነገር የለን እዚስ ኣይሓንኽኒ ከዓ ንስታሊን እንታይ ይብሉ ኣሎ ኣልሚም ስታሊን ሲኒሽተይ ብዓቕሙ ይፍትን ኣሎ ነዚ ናይ ሰላም ጻውዒት ይጉዝጉሰሉ ኣሎ እዚ ግን እዚኦም ናይ ረብሓዮም ይብሎም ኣሎ ንባዕል ስታሊን ዝኣምሰሉ ማለት እዩ እስኻኸ ዘይወለዶ ቆልዓ ርእይዋ ዘይፈልጥ ሃገር ብመንፈስ ዲ ወሊድላ ትትማሊ ምስ ወዳ ኣድግሆም ትገብሮ ነበርካ ነዚ ናርጋይ ሓጎሲ ንዝክሮ ኢና እንታይ ኢልዎ ነይሩ ወዱ እዚ ጓሉ እዚኣ ሰበይቲ ኢልዎ ኣጸጋ ዓቢሎምሉ ነይሮም ልጥፍ ኣቢሎም ለሓንቲ ሰበይትን ቆልዓን ኣምፅኡ ከማ ቃል ትግራይ ወሪዱ ኢትዮጵያ ቀይድዋ ዘይፈልጥ ኣረኪቦሞ نزيوم يمدك خانقوال كان حزلنا يلوم ساسي مسكينة أس دنقص أكاي زي أرجع حقه سيد عاوز ليش أمر ما يدنقص أكاي خالص روح قديش كا أبزاي دنقص أكاي زي شو موسي الرجع عبيلهم لطف عبيلهم له زيوم يمدك خايلو سكوي تمالكم كويس من نيرو لو ما قمت لي أنت يبلا له تمال سرني سلسلة لو العلاب بلو يسيرني له خطر تروح أخ اللي مغنيات أبي أرتاح سلسلة بس اللي أخ مسلو خل ويدماني لوخ مسلو خل ويبجنزب تتالي له تسرح زلون تجري كتقعز اللي له ترتي وخون خلناتو حسنات خون خل تمال تيلو وهم مالتي إذا كان حجون تايز قبل زلو حجون حدش سلامة أبرسيتهم من سلام وجزلو ونوعهم كم يجركا داون تجبرهم باريا ما مزمت أنا وسيك بالكفيو هباي كم ذاتري واضح لهم حزم مالتي زي يوم عفار يمني ودي زيد زغون كندزي زأكل نعد خوق استدالو من سي سكعز وص انتاي تقور نيركم ويل قوقو نزغل ندهو بيزاهم تاسلطانكم منم يبلان عديكم تبلع زلهم بليز زغل سبي مصابل نزي زغل سبي مصابل هزو وديبو مسعفار ديل زغبر ون مسعفار ديل كغبر مسكالي ديل زغبر ون مسكالي ديل كغبر زغل سبي زغل سبي مرحيا زعدبل مچم زوم كنريم صنحنا سراويتنا يبشاشا زيوم سراويتنا يبشاشا شومم ግን نحنا ابحرا مريت تግራይ ኮይና ትግራይ ንቃለስ ኣለና ንህዝብ ትግራይ ንሐለላ እንዳበልካ ግን ባሪያና ይወድ በሻሻ ዝኾነ ሰራዊት መንሰይ ትግራይ ብገንዘብ ተታሊሉ ኣብ ዝተዘላቶ ጥሜት ንዓንግል እንዳበሉ ኣዳናጊሮም አንጻር ገዛ መሬቶም ምስሕዋቶም ክቃተሉ ተዳልዮም ዘለዉ ትግራዋይ ምስ ትግራዋይ ክቃተል ምእንቲ ወድ በሻሻ ይኻሲ ምእንቲ ታስልጣኑ ኣብዘይ ብሉ ኢትዮጵያ ብጥሜትን ድርቅን እንዳሞተት ንኸምዚኦም ዝኸውን ገንዘብ ግን ኣለዎ ምኽንያቱ ንዚኦም ዝኸውን زحجز ناي توريست باجت دسلة كاب CIA جميركا حساب إمارات مالت بإدزور ناي CIA إمارات هتجبروا زلا قالوا ولا حد يلا كم زجر زدنا جروم زلا تجارون حين أنا بلوب زلنا إرترا وخاني أستبهل أنت يزجبر زلا نجيهم أي ملكوتنا يوم معنا بس أنا يبلن of course بس أنا كل أيك إني جهن نحما قوان مدلاو زبها الله أنت يزبها الله مسلكها هو اللي جزء إنشورا نستجورون معاشي مسلكها حما قوان أي متسألنيو الكاسو أي بالن حماق أوان نخي متسأكاس مدلاوي إنشانس تاتو من الباش إن كيس تتقمت إلى هذا مكيناي كاب تعرب تتكمل لك حجازي الكات حسبويو كمون أنت جزخا ويد ماني أتعنا غاسي إنشانس تاتو نمنتاي حماق أوان نخمتس زي كون كات دارو زلا خاص حماق أوان معسكر متسس اللي زي تفلت كمي كم زقت مثل زي فلت مدلاوات كم من الصفافي بال إنشانس تاتو نتعنا جزخا نمكيناها ندك خانس دراخا مالتي سلازي اتي تصمدو نزوم كم يوم عينت بتقراي يغن بخال زمزكا قبر شبراوي كما يجركا فوسخا تدالو ولا تخل مخنياتو تقراي ملو بملو مساها بسلام تصنيحه حزبن منغستن اي تقراي انت امساها صبور تبصنيحو نخمز يوم زامسلو قبر شبراوي انت لايهم دمصخا انت يخونا فوسو خونكا تي سلام مالتي عدل يسئن ابت مريت مالتي زصارو نمبر زقاوم نمبر زقبلو يلن التروريستي هو نزيم قبل شبراويان ود بشاشا زطريهم زلو قبل شبراويان بحالو نحنا حاجز دلينا زي كناس مستوعب كلكم تجارو انت يقبرالو ود بشاشا برسيهم ناخذ فلطون ناخذ ردو انت راي تملختنا تخنا انك حلال مريت نحجب زخاخلنا يسسنا يقعد تمنه كبر المغوسنا حلتات مكل خال إرترا كمون حزب المنغستن زل الماو زخدن سمعتنا عود نحفاش
وانا لنكا تبحري وانا لنكا تبحري كوني ونعها دفاري نتمال رسي حسك كبت سدلي كوني وعرد خادفاري واتخا سنتي غص شاي كازدلي وانا لكا تبحري وانا لكا تبحري وانا لكا دي تبحري وانا لكا دي تبحري وانا خاتلالي شتو انت دمتو وانا خاتفلي قاتقوا عدكم حموتو زي زرك ولا موتو انتقوا أبسالين عنديهم محلاكم